ديسيون تكنيك ادمينستراتيف. شحال يتسير لي جوار، شحال يدات لي جبال، اسك ساعة مكان لي كاس. بون لا سيتياسيون فينونسيال دي كلوب لي جوار توا خلصن ميدايني للمواد ديال سبتمبر، مازال تسيرنا للمواد اوكتوبر. لي جوار كي خدامنا لي دات فورنيتور من ساعة 4 à 5 مليون دي دينار انتو سايا. لي كاس اون تقيمنا لهم سون فيد 5 ou 6 مليون داك الليل. من ساعة شرا لي زونتر ان شاء الله دي بنتو سنة. بار اكزومبل وان ان سبونسور كوم داج دي داقدين سبونسور سوما رونوبلي الكونترا ديدس بو اون اني هاديك ان مونتون بلوز امبورتون فينا وبريدنا عندنا ورنوغ شري صوني انجلا ليغ بروفيسيونيل انا ريكوبيرا ان شيك سينا دوا كيلو. نعم انا ما بغيتش نيغوسياسيون هي موبيليس واحد موبيليس كانت عام لا بروميير فوا نروح على ورسون بروبوزينا 3 مليار ومن بعد كاين 3 مليار من قبيله راه شاسنا اني كري On a demandé de renégocier les tonnes. On a 5 millions de dinars. Combien de 35 millions de dinars. On ne sait pas quel problème de 5 millions de dinars. Nous, Inch'Allah, nous avons un rendez-vous 10 à ce qu'il y a. C'est un mobile. C'est ce que... Il y a un club qui est le Bayern. Nous, le club est Stahel. C'est un club de région. C'est un club qui a des bons résultats la saison dernière. C'est un club qui a un sponsor étatique. Ou le sponsor est juste qui a parlé qui a des idées. Notre politique, les anciens sponsors étaient les Jethen. Je suis un nickel, les lettres. باش كنعاود لي كونترا دي سين ساعة لي بروميس دو لوكازيون سوما كاسن فيليسيتي بزاف كوم ايطاليان يروح على ورس يحكي هذا مونتون امبورتون اني هاد اني هاد ان شاء الله كنت كاب مونتون اني بالك يزم المام مانع ديال الماركاتو ديال مشاف وي جديد وي فري نورمال ورنا رونديفو ابارتيير لو 20 هاديك شنو فرنسا ساعة رونديفو جديد أبار ولكن ساعين اللي ندير أبار اللي ساعين اللي ندير ولحد ما ديهم دجلي سبيت أبار لو أبار لو ماكرون أني دمير كي قويدة فنيكي يا ماكرون كوبرون تاعي كوليك تسبيت سبيت شي عاس تابرات ما زادوا دير غالي وكم إلا دام لو بي بي لو بي بي بول 2015 Parce que dans les finances de 2015, c'est un élève qui va toucher le budget de sponsoring. 2014, on demande 145 000. En 2014, il soit confondu. Donc, les dettes uniquement, c'est 100 000. 500 000. Ça veut dire que le permission, c'est 100 000 budget de CCR. C'est dette antérieure avec le club carrément, depuis. Les fournisseurs, les anciens joueurs, mais de les actionnaires. Monsieur le CNR n'a pas les 500 millions d'euros, les fournisseurs et anciens joueurs, coup de jeu sur France. Anciens joueurs. C'est sa mère qui a décidé.